لذا علامه اهلی پیقوا و ده زمانه انوچی سو ایرانی باچاد انیلا طلاق زره خایون سه طلاق تاس خان پرسوم طلاق اهل سنت شیعه طلاق سلاس در هندوستان من مثلا ولی راهلین سوسدا کوی عادت طلاق سوم در بنی با چی بسین حرام این درشین محلل گوشین جو بر پینگن چمن زره کن دوزشین اما ngati شیعه طلاق سلاس یود مدیوت اغلمن ها دیوت اغلمن دوخنا کلان مفصل و حجود دوخنا نو پس دوت اغلا مت شیعه شیعه دومن لذا دی طلاق سوم پودی بادشاہ زر بنی هم بچی سونسو خب گپ نهرانی هم فسو پوستن عالم سازدان بنا بادشاہ یعنی انیر طلاق تانسی یا ناجق پینچمن یا زو پینچمن مادام که محلل سون سمت با زربنه هم بو خود سو یانگا مذهب جبت حلال چایت بی زربنه د عالم هنز عادتن سنی د عالم خود دور بر خنو زرسو رافیزی مذهب چیگیود دو نیز نچام میچاد زربا دو نیز ندیو طلاق من زربا زربنه زالبتان سنی کوی مرکز بگاریود حلا دتن علامه هلی اجان کو حوزی مدیر نیزو کوی شیتمی تانسو کال تانسو یعنی دقت بزده دامنه هم با علامه هلی فی اجان پوست دتن حوزی کو مؤسس المتنا کوسال سو تمام خود الله پنما کونسو ایران بادشاہ خد چیز پرمنده بادشاہ عالم رو شادو کتا عالم چی کلچندی کنا کونسو چل ساخ کون من از نجو جواب تان پسند مباسو علامه هلی فی کونسو کرا چیتان کره جواب کنو دان هم سوال مچی پد بادشاہ چیچین خوش ٹھیک ہے نا دے وقت پنونگا دون مناسب الله جواب تام ودارنگا دیگه دیو زر سونساس که تو خود مزر نه چی بو واقعی نه انده دیگر علامه هلی فی پیاجان پلت چی سونسو ها دیامت بیار میندو علامه هلی کله تاسو ماحول بتون سو ده تو من ام بجی بسو کاپشا چی دی بار میتان سو کورن سونسو باچی اردون لا با گراله کا سونسو چانه ام بو سنی عالم گامای ده ها کوی طبقاش بیکا یعنی فقه انو کنچیود اهل سنت صبحش بیود حنفی حنبلی شافعی مالکی دیش بیکای عالم یاد کنن تو یاد بچانه چی باس علامه چنکون پیانو کفشات انسی سونسو چانه هم بذار سویا ده توانرا رافیزین زان تی بیادت دو توز ده با چی شدیا یوتوفلا کفشا کوریونسه ضرب نمو علامه هلی فقوز کسل موجوده ها صحیح نگاز کودانس چیز من نگاهیش می‌دونی پیغمبر دوران یانو ابو حنیفه حنفی نیست پیغمبر کفشار کوز گست بلونگا سنگی کفشار کوز کرده سم سنگا کودانس بدونه حنفی نیست پیغمبر دوران چه می‌رود می‌بی یا وانگا اشتباه بس حنبلی این تو پنیزر دونی سنگا چه می‌بی دست و گاماز چه می‌بی پیغمبر دوران چه می‌بی دیگه نسابید بس الله من سین باچس نیانده کرس پرا پیغمبر دوران کم می‌بی چند هون دیگر گب نبیم می‌بی چوزین عادت نگاچه یاد بین نگاچه امیر المؤمنین پیروکارین علی عادت نیاد بی ارال توز ده دهنه کنه خوب باچه‌ری مثلا چیو ندیو تولا خیلی من آنه لفراسم طلاق زد بندو من اصلا طلاق خیلی کسی به طلاق منه این بعد قصد دو پر وسط اراده دو پر وسط دو جامعه مدیت دو طلاق زد به طلاق چی منه چه میشه یعنی ایدی بوشیم کو حلالی نه طلاق منه چه می مثلا دهنه کنه با چه زو کم تام دو ایران یانو یا شیعه مت یانگام مذهب چیک منه ماجوق زلیزا دیکنه ایران رئیس پیچی سون کنین تو شیعه سون کنین تو ها دو وطن دون باقی مثلا علما لبنانی علما علامه هلی لبنانی نه دون گام چی بس کنین چیک سونسه دون گام ده ایران گامیانو شیعه نشر بکن بودین یعنی قدیمی دین پراتی دین پوین دیانگر نیوسه پیغمبر خدای طرف نکوس پیغمبر امیر المؤمنین نکوی اولاد کنه طالب سید ندی شد قدیمی نیانداره چو سگندر چو دینی زره دیز اسپران سقطا حل چایدی ندی چوس چایدی چوس من لذا دقت بزده ها دقت بزده سحمه چوس به قدر ششید دیوت اول تاز دستانه نه دست احمد شوز به قدر ششین اودیت اول دارید اهل سنت نی کاتوک عجیب دنا کنتز اظهار بین کنز ده اگه پیغمبر دوران مت بنهیل جونا کنچوت نه چهار وزده ها کن ایشان مت پر وزده خود گپ نمیگم پیچی شکو پتا ختم چه محکمی چه چمن ده ها لذا دیوت اول به بنیادی این مت بسپرا داره نتی دوریانوان نتی جوانان کنه زبان که زیاده دو دولندوکته دو باید چهار وشین دقت باش
رنگ سحمه چوز بو دیگه اساسی این متی بنیادی چوزی لذا امام جواد فقه درده ها نتا اصل حقیقت بندنی امام جواد فقه یوم ولادت جهان حضرت امام جواد فقه زیزی فقه دت الله تقرین میاد بی یلچانونه این کن زوج زیزی میتاس امام رضا فقه خیزران در میتاس ها خیزران در میتاس الکلام یجور الکلام چین سے کس دنگا تا عمل چاچا خیزران در میتاس و دی خیزران شیطانونه امام جواد فقه دنیای که وجود یوز کنین امام رضا فقه امام جواد فقه 40 سال عمر اور قلب تلجو پیکا امام جواد خدای ذات پر امام رضا لا شزده بس کنین یا امام رضا شزده بس کنین لذا اودیو چقا پیروان امام رضا یعنی شک و شکوک من موجود کنین ها شبه من موجود کنین چه واقعا امام رجبنا امام نسل اونچین داره امام بلا نسل مد داره نه امام مسون دی شکنا دی وزوسنا دی مشکلات من موجود کنین امام رضا دورانی لذا امام رضا فقوس امام جواد بارن کسل مولد راوی زرد نگه مکی که امام خدمت ل امام فقوس کیله شو سه امام جواد ل مینه نیوتو چونچه عمریکا دواس بهنو امام رضا فقوس که سلم الله ها نیدی مولود بودی میگه عود بو شیعان فرس مبارک این میت میگه عود چگین امام جواد واقعا امام جواد مبارک مثل عیسی نتوغزین مثل موسی نتوغزین در تشبیه تنسیت امام رضا فقوس همه امام جواد فقه منزلات بودو لذا امام فقه چونچه عمریکا امامت مقام پکن لبخانین امام رضا فقه شهادتی که لبخانین امام رضا فقه امام جواد فقه بیشتر بکنیگی که چی بلو پا امام فقه سحمین تاس بلنه لو ابو جعفر زره بیشتر بچی بیت ابو جعفر زره کنیگی که امام فقه امام جواد سحمه من تاس بلنجه چند انتل توزده هاده واس بینو امام رضا فقه و در دوران امام رضا فقه خراسان یوت سنا امام جواد مدینی انو یکسیت کنن توی امام رضا فقه چونچه عمریکا امام جواد فقه چونچه عمریکا امامت مقامی که لب کنن لغای توگی که و در سان میونه درمیان انو دیگه مشکل سون کنن چونچه این میگه عجیک ها امامتی که چی بس فایز سون امام مقام पे چی بس لد حالا اینکه میون لا مشکل پدو یده هنگتا توجه چی چه غفلت چده من قرآن انو حضرت عیسی فقه بارانو خداوند متعال عیسی بارن کسل مول عیسی چنبیایت بیاس بیانو ها کسل مز حضرت مریم فقه چیز سسمتی طوری کا اهانتی طوری کا گویا مریم فقه تهمت تهمانه چوغ بسه کسل مز یا مریم دیارش چی که نه یاری اما بچه متبین نه یاری اتا بچه متبین زربنا حضرت مریم فقه خطاب سون یا مریم ینا سکوت دو درزر اشاره الی سبی پیرد یاری ادیت سنته میگه عد به طرف لچی باز اشاره باز خواه درزره زربنه مین زها كيف يتكلم من كان في المهد سبيا چی بس نسبت آنچین دچ سوچ کو کدنا تھمبیان فی حالات کا دو سے چی بس نسبت آنچین زربنا حضرت عیسی فقس کا سلمز انی عبد الله اتانی الكتاب وجعلني نبيا واقعا تھمبیان غنی ابو خدای بنده غنی ابو شوق کلا تاسد غ نبی غ پیغمبر حضرت عیسی فقس تھمبیان یوت پیاس پیانو چی بس اقرار بس کن خب دینش تینا غفلت سون سنه امام جواد شق بکنه ازمایش بس کنین ها سمت ازمایش اولا امام جواد شق امام رضا شق میگه این منظر شق بس کنین ملاعین کنست لیکن شبهه ایجاد بس کنین ده فرد باخ یعنی امام رضا شق شخص دو میکات افشا و امام جواد که سنه و دت الله صورت دت اردو که شش پاتو ده اردو زوز دور چه مثلا دون دو چوز دو من دو گذره دون کنسه
چی بس کنین امام جواد فقلا تشخیص تنجوز کن آیا دی میگه عد بسوی میگه عد اینجو ضرب نادر تشخیص تن کنون سره گامز امام رضا فقستانه لو بدی میگه عد اینجو دی میگه عد لذا ده حسابی که چی سون کن یقین سون کن این اکثر میامد نرین شکیانو ایجاد سون و دون امام جواد فقه سنچه بچانا سنچه میگه عد چی علم پگانو چی بس یون چی لذا امام کنه سوال بس کنین محضر اینکه سے سوال بس کنین واقعا نقل چاچنو 30,000 سوال جواب تانس خنین و امام جوادی فقه 30,000 سوالی یعنی صلا مامون دوران انو مامون مجلس انو یحیی ابن اقسم در خم منو خنین چوین تو لگی شخصیت عظیم این تو دوز امام جواد کنه سوال بس خنین وقتی که مامون است امام جواد فقه خودی بمو تانس چون که خود امام حضرت مولا امام رضا شهید بس لجوب یک خواچی سون میونه در متعنای اون چه سمسه امام رضای فقه خودی بمو تانس بمو نرسه ازدواج بس کنین دیاس امام فقه شهید بس کنین ام الفضل ضربت دی ملعون پوز زهر تانس شهید بس بین ولنگ دون ازدواج بانی ام بو باقین گاما کسبو سون یون سه معمون کی اشکال بس بانی ام بو معمون ز دو دسوی شخصیت چنگمن اون لا خبر یوت کنین دو دسوی شخصیت چنگمن کنتس کون امتحان بس کنتس لذا سوال بس کنین امام شافعی کنا د مجلس چنو 30,000 سوال جواب تانس بندر امام آخر پر امام شافعی خو اعتراف پلز آیا غسان سوال باکن تی کنا ضربنا سوال باز ضربنا امام شافعی زس بوسترین چی گود می گود میلاد بوسترین پو موتو حرامین ها تو زرن من حلال چه شمرن من حرامین چن لا حلال چه چن پل حرامین موتوران من حلال چه دوچین تو من گاما اصلا حیران سوسلو چی بهینو اصلا حیران ام فقانه لذا دی جواب کن سوست هست امام جواد فقه امام جواد بندها واقعا انت دقت بزده ها دی امام جو طول گرفتاری دی مولا کنه که انتها تون کنین دوریات دوست پیدا جامعه سوم پیانو انتهای واقعا انتهای تون کنین لذا انتل توز ده نتیجونی زندگی یعنی حساب و مطالعات و انتش توز سیل گا امام چی خلاصه زندگی و حد اقل انتش سیل نتا شیعی ده شیعی شو بالوی زندون باید تخفض پرگوشن ده توجه پرگوشن امام شقیزی میتاز عتی بابی میتاز و دیانه طول امام حالات زندگی مختصر چکتا حدودی باید چی چار گوشد جوانان کنه باید گامل چه الان خبر دو پرگوشن توجه چار گوشد لذا امام شقیزی سوانه زندگی دوید یکی از معجزات کنیش درجه مختصر معجزه امام شقیزی چه گپ شو بالوی سرنیم بجوک شد کنین سو مأمون ملعون دتن امام شسپمت بده ها کدام دزگات تیونس ملچه تنها چه شکال یا چی چایت پیوم منیم بو تمام گاما شورلو امام جواد کری ملچه که دوستو پنه تعجب بس یون سما عموم از سخت شور که چین که چه مشور نمی‌دونم امام شافعی کاسال مزودیت لامه هندکران لامز قسمت اگر نمی‌سن که لامز قسونه هلام چی از قسرنگی کدن دبوپا ندو بچمت و یا چی گا مشکل چنگا کان نسبت بر خود بس ندو واسونه کنی کدن دبوپا درنگا چیز رشورو کنن که لام پوشت نگاری ملچه کزوک شد نه یان شور باید نه نمی‌مد زمان خود تعجب بیشتر سونس دیگه میتال چیز بزنی میتال محمد زربات بابا سوین زمانه علی ابن موسی رضا دیمان اون به تعجب و ختم سونلو چه دی خاندان شیطان اینجا دی خاندان به واقعا حقیقت دو ضربات با خاندان نامه خبره لذا انتل توز ده مامون دو شگنده امیر المؤمنین سن کسل ملیات بنی عباس پی سقبتن خلافا کنشیدن شیسکن عالم کویندو لذا کوئی درباره همیشه مناظره علمی دوگید با همیشه بحث هر مذاهب گاما کونچا جمع بچا بحث بچوچا یدو تو سفره چک اما ظلم یازه نه خوب امام رضای شهید بس کنید ملعون پوزده ها انتهای ظلم نه امام کلاق تامنیان بو یم خوش شقاوت انتهای احلب سیوته من حجت خدای که کاسو چی لاق تانچا کبی کنام من استن دو انتهای شقاوت